باش نستعد بين يعني لا لك من دايما الناس كلش وكامل يروح الزاوية وكامل يروح الزاوية المحمل قولين بلا مرار لا يقول داك وين المزمرة والظلمي صح نغير كم ذاكي نطلق وسا كيك قلنا ذاكي لا كيك شو إذا ما تقامل يستريسيا جرى البيرو ياك ندير مساري في الوقت صافا صافا كيف يصبح ولا صور شتي باش كتنصور هو قلنا ريزومي كاع شنو غادي نخطف ليه ها نخطف له دي الله فيني دي نقولها بون voilà de quoi tableau alors le tableau il résume si vous voulez une commission qu'on appelle formation et information. Formation et information. Alors, formation et information, il n'y a pas une grande différence. C'est-à-dire former les gens, c'est-à-dire sur quelque chose, informer d'avant et tu reçois une information. C'est-à-dire, si tu veux, ou la la différence. Il y a l'acte le fait de recevoir. Bon, donc, nous faisons sur deux. Donc, il y a formation et il y a information. Formation, c'est dans le savoir-faire que le savoir-être. Le savoir-faire que le savoir-être, c'est-à-dire savoir-faire comment faire quelque chose, c'est-à-dire à te démarrer, à te remettre quelque chose. Dans le savoir-être, à te comporter. Comment tu te comportes? Les choses, le comportement, il faut imaginer, c'est-à-dire, tu te poses des questions, pourquoi on parle de tout ça? On parle de tout ça, c'est-à-dire c'est dans un cadre associatif. Pourquoi déjà là, il veut une association? Une association, c'est pour s'entraider, c'est pour s'améliorer. C'est-à-dire, là, il veut quelque chose, des choses. C'est un objectif, il faut qu'il construise quelque chose, des choses. C'est une association. L'association, c'est là quelque chose de très important, c'est la commission formation et information. Bon, la formation, savoir-faire et savoir-être. Savoir-faire, il y a planifier et lancer un projet. Vraiment, sur une chose, comment lancer un projet. La ça fait partie des projets. Il y a الحاجة راه تروح تخدم سميت ان بروجي ميم ذا الحاجة تنشطوح ميم داخل كلافي بريفي اكسيتيرا ça fait partie des projets.
نروح نخدم un stade كيف يهضر عليه je ne sais pas, un centre culturel, quelque chose comme ça. Ça, c'est un projet. Un projet, il s'arrête à trois choses très, très importantes. Il passe في ثلاثة الحوايج. الحاجة المزوروث, c'est la finalité. La finalité, c'est-à-dire, c'est le but, l'objectif. Et pourquoi? Avant de faire quelque chose, ونخدم ثاني ما تيلين لي بروجي كثا دارت ذا غنمشي كون ميم نهضر في لاسم ذاكينا ونفكر ايواش راه تخدمها ذا شو لو بوتينو باش تخدمها زكا اما هاد السيريوس ناظنين الحاجه مثيلنا تشوخت اما هاد نسات واحد 3 سنين كينا تغمي تقيم نكون نهضر في لاس الور il faut déterminer l'objectif ايواش ذا شو تبغي تخدمها ديال الحاجه دي. Et ce sera la finalité. Deuxième point, c'est les moyens. Une fois déterminé de la finalité, un deuxième point, c'est les moyens. Et là, quand on a les moyens, il faut faire le projet. Les choses, c'est les moyens. Déjà, c'est le budget. C'est le budget, c'est notre salaire. Nous avons fait le master, on va dire, voilà, il faut dire, أشحال يصير ديقان le truc اللي راه خدم عندي لو بروجي ني أشحال ديقان أزدهر لو بودجي نسدا سوا إلا ناقصي سير هذيك الشمل باش كيف يسموا راك الماس les moyens bon quand je parle des moyens il y a bien sûr le budget il y a les moyens les moyens matériaux les moyens humains etc. etc. Le troisième point important d'année, c'est le pilotage. Le pilotage, celui qui va piloter, conduire le budget, le projet. Il faut responsabiliser des gens, il faut responsabiliser les gens, soit un comité de 3 personnes, 5, 2, savoir une seule personne, il est responsable du projet. Il a pas dit محمد كي ريسبونسابل في البروجي كينا ديفان زنتين السن نتا بعد ديفك كيف تقام لو بلان دو ترافاي ايسي كلا قد ديفك داغن لو بيلون على فان ما ديفك لا داتني نودي هضرنا كي سوره زاد ماجد دو نتقاو على سوسما هناك ديسي لا فان دو لاني هناك السيت انترنت هذه اللي توخدم الور ثورة أكن مثلا ذاكينا عسس بلي السيت انترنت إلاق اللي تواخذن افون لاسومبلي جينيرال نعموليش هكا فوالا دونك سي ا بو بري سا ستادير ازكى انت دير كينا بيلو ديكر ديني الهضراني ودني غاكن لو موا دو ديسمبر بلي كيلاق هذه لو سيت انترنت يخدم هافه هذه في ذاك قرويس بيان يزوخ يانو يخدم نورمال. Voilà, c'est pour ça que c'est bien le comité de pilotage, il n'a pas de responsabilité, il n'a pas d'îlé tout le temps. Il n'a pas d'îlé. ولاش نخدم نكونين اكسيتيرا وين تشلاف عمي الفلاني لا اش كيدي يسم نويد لا دوينس نويد الناس نولي غاكا ازكى مثني سنه ورتسحر يون ورتقدر يون الشغل هي انت لا سكويت اوكي بون من الحق هضراو في لو سافوار فير كومون فير كيلكو شوز بون il a le plan planifié ومن بعد فكاو نذكر لي زيكزومبل ابري كونو يزمر ما ديفلوبي اكو كي نخدم هكا كلاسوسياسيون كينا اكاف لا انت كي كذا ذا شو دون مانيير تري ديزورغانيزي لو كان نتبع لو بلان كينا وما قلنا planifier un projet. Les projets culturels. Par exemple, un projet culturel. Le projet nous donne les 3 bases. Mais un projet culturel, les 3 bases. Voilà. عسيت انت ماشي سولاسي وهين يجري وراك نو خدم كان لي باغ اكزومبل كولتورال قلت لك مغرب الدرس تدني غير داخله ان اكزومبل لا فيت دو فيلاج يتكي البروجي كولتورال البروجي كولتورال هاتا استخمر ان بروجي بون
ذا شوز شحال دقمت مرات درت فوالا هذا لا سومينس انو اذا ريسبونسابل ناس بليس لو بوت ناس ذا شوز فوالا نسعى ثلاثه ويا ذاك دونك ان لونسي البروجي بوان لي مويان كي ودنا لي مويان هيومان كي دونات ذا غادي الا قد وجدنا وكسلا ليست الناس كيفاش تخدم وين باش يخدم اسكان باش يخدم اكسيتيرا ذا غادي il faut avoir cette tradition de faire toujours le bilan de les perspectives اسكا كيفكيونا بيلون ذا شو يخدم ذا شو يخدم هذا شو خسر اكسيتيرا باش زكا هذا يكوريجي يغناسا بون وكيف كاين عندنا اكزومبل كولتورال social. يزمر هذه un projet social. Les projets sociaux اللي فين نهضر هكا كاينه يزمر هذه un projet social au niveau de l'immigration لكن يزمر هذه البروجي au niveau التدرس راه نهضر راه في لابروش اللي قومينا كاع امي مازال يكون يخدم لي بروجي نغزلو سنين غنتمعاو ولا كيف شوز كوم سا ليسونسيال الى لي بروجي نتدرس les projets sociaux ils font partie un projet sportif un projet humanitaire solidaire humanitaire humanitaire à peu près social à peu près un projet solidaire scientifique revendicatif pourquoi pas juste c'est des exemples. C'est des exemples culturels. Par exemple, les conférences. Il a quand même c'est une communauté, ça a les moyens, ça a une opportunité d'organiser des festivités, des activités culturelles. Pourquoi on s'organise? Voilà les conférences, par exemple. Les conférences, soit Gauguin, Hakim Laka. سيني غا عبد الرزاق يخدم لا كونفيرونس في الحاجه يجي ينحك حوايج باغ اكزومبل لو سيتويان تحمدونا تيسين اكسيتيرا زرا بلي عبد الرزاق يعرف الناس كيف شوز كوم سا عبد الرزاق هاد خدمه لا دات تاعي اسيدي لعنايا يخدم في كونفيرونس اكسيتيرا نتا يسبريبار اتيا صافي خدمي كونفيرونس مو فهم غير سبوزي لي كيستيون سي بوزي لي كيستيون وايض اكسيتيرا ديال الديبا قال موموني العباده تسين الهضره تسين شو اكسيتيرا فوالا ستادير لي شوز افونس لي غالا بون لي غالا دوين نخدم باغ اكزومبل لي واش قولنا pourquoi pas deux fois par année pourquoi pas trois fois pourquoi pas chaque mois je ne sais pas على حسابنا les expositions زعما نخدم ان كوميتي ديكسبوزيسيون راه يخدم دي زيكسبوزيسيون ديالك باغ اكزومبل دي تروك دي افيشاج اكسيتيرا كي ريفليت اون دات هيستوريك باغ اكزومبل ليستوار نتاع دارتنا حمدون باغ اكزومبل نغ ليستوار لا كابيلي نغ ليستوار لا ريجيون نغ الحاجه نسعى دي دات هيستوريك كتدارتي العيفال حكون ديونا روايض او كان اكزومبل باغ اكزومبل سنين غنتسعى مدن باغ اكزومبل تقصيت سنين تاك العيفال وحكونتي كل يوم مشيتي يحكوا كل يوم نات مي تملي لينا كل يوم راه بريسك يوصل نات كوارد دا عاشور نضحكوا سي ان اكزومبل يعني انترفيو فيرسيون تيكل يسمى راهم تيداوي واش سي vous êtes intéressé كاين سي ان تروك بيرسونال اللي خدام في كيراس دي كيستيون افافا او ميم طون جي بروفيتي ملي غاسي يحكوا ساقسيتا كاين سنين غنتسامدن باغ اكزومبل شوفي غير هذا الشيء راني شفت ناس نفيلميتي يحكى فريمون سي دينا داشور سي ان تريزور ولا يسعى دي كونيسونس وتقرر بلي قيدا كل شا 100% الحاجه مي كوميم سي اون اوكازيون ا نو با راتي باش تبوزي دي كيستيون هكاك في الشوارع كويس نزيه اي تو سا اين الحاجه فهمتينا باغ اكزومبل c'est une chance نكوني ادلاويه ونلعب ذاكني غادي يحكوا في الناس ولا غاشي غني اللي سانتيريس يبوز دي كيستيون لا دو غادي يقول الحوايج فلو الا انت دوموندي اكسيتيرا لي زيكسبوزيسيون ناس لي طابل روند شغل لي كونفيرونس
les compétitions sur les jeunes, les jeunes, des compétitions, les projections de vidéos, des films vidéo projetés dans ce sens. Le théâtre, pourquoi pas? Le théâtre fait de pourquoi ne pas monter une pièce théâtrale dans une troupe? نتدرس نقول قال pas il s'intéresse à l'orna بس نتناول العفنيز il n'y a pas de souci. La poésie, etc. C'est-à-dire que c'est des simples exemples qui le projet culturel. Le sport, toujours c'est un projet sportif. Ce projet sportif, nous avons des tournois de foot. La discipline et esprit sportif, c'est-à-dire c'est des choses qui sont améliorées. Les autres disciplines, sur les sports de combat, sur les sports individuels, sur le hand, le foot, ils ont même organisé, pourquoi pas, un semi-marathon, un mini-marathon, le foot qui est toujours une occasion, par exemple, dans le village, un marathon, ici, là, il va être pourquoi pas? On demande l'autorisation, et toi, quelqu'un te demande les autorisations, bon, social, c'est pareil, autre chose, les détails, social, solidaire, revendicatif et scientifique, et tout ce par exemple, à organiser, il y a الحاجة بمكانيس après à monter il y a الحاجة نخدم voilà je suis là. En bas le A, le B c'est là une réflexion sur les priorités du village. Le savoir faire toujours. Une réflexion, au Sénégal, ce n'est qu'un exemple. Par exemple, il a des docteurs qui réfléchissent, etc. Pourquoi laisser les choses pourquoi ne pas toucher par exemple ici ça autre chose ماشي دا نتعسى كنا من نقزلال اكسيتيرا نتعسى الحاجه اللي كان توالي بلي لو سونتر كولتورال اللي قدنا ما كنسعى في البهلال غاسو تسعينا لي بهلال نكون لاق تنزور ذيك سوا تصايا ليطا الجيريان تحملت لي ستاد تحملت في لامبورطونس اي لي سبور تو سامبلمون سي باسكو خدمت ساعدو تاع العباد سي بور سيباري الغاشي ايا أتستلظ شحال لي ستادي قلا ولاية ذوا شحال لي سونتر كولتورال تفكين لا ريبونس شحال لي سونتر كولتورال اللي قلا ولاية نتو فيريت ذوا شحال لي ستاد هذاك ديني يا الفاد دار مشطوح 9 ستاد 9 الكيران فوتبول أتستلظ لي سونتر كولتورال استفضل 5 أنا 6 دون توت لا ولاية لي سونتر كولتورال كفالا يعني الا هو قال يخدم مساكيت داو الزمور داو الناس تروحوا للخلان تروحوا الوزران كيلك شوز تو سامبل وما كفايه كذا ودنا سقلينا وما on se prend en charge sans arrière-pensée on se prend en charge تخصك quelque chose نخدم en toute fierté اذا شو كان زكا كني ودنا هما يعني قاعدين حوايج غير يونا لا يدي ثمانين قاعدين كيفنا كيلك شوز نحواج ان بانو ماربري يجي على الساس بلي من الميتفنا الفيلاج كينا فشحال يغار شو الناس اكسيتيرا بوان ليسونسيال نكوني يخدم bon voilà donc la réflexion c'est-à-dire il a قتلي une réflexion comment améliorer un nez même il a قتلي نسنفو un comité de réflexion qui est là ils vont juste réfléchir et proposer, faire des propositions. Pourquoi pas ne pas proposer le حوايج ici en avancée. Pourquoi pas. Bon, alors le savoir-faire, le savoir-être. Le savoir-être, un comportement, une approche, le comportement.
les discussions et les débats. Et again خدمة كان commencé déjà كواكيران غزا أمي أنا نساو un respect un esprit du débat إلا قد يلزق لقراينا un président qui préside la réunion il distribue la parole نكوني أثنقدر en tant que président parce qu'on vote فلاس زاغن يون مسمينا كي نادي يهضر وايضا وزديتكم سي كذا كيما تشي دسيون تيدير مي تقيم سي تان بروجي تسمى لابروش الناس devant les diversités أتحفظ comment parler العباد أتصل العباد أتصل les diversités أتصل le genre de population راهي اللي نزدافيه إلا قد تصنع كيصلحوا زعما تهضر اسم مغارث ما تشيتش لا ميم فاصون تهضر يونس تا ميدسان كسمينا كاين يونس تا افريكان ذاك اذا قشيشه مشطوح هنا كاين يونس تا ايترونجي دو ناسيوناليتي امريكان تسمع تصاوب او اون ابروش كي قلق الصروحه اون فاس لو بوبليك تحفظ امك راه تهضر اون فاس لو بوبليك اون فاس لو بوبليك سيتادير يقدر تجيري لو ستريس يقدر تجيري la façon de parler et tout ça. On fasse les hautes autorités. Parce que تروح لرا المير كثمينا كاينه باغ اكزومبل غوفيلو يجي تروحوا نتشجع على عقولنا اكسيتيرا حتى كنا سند دي ريبونس بيزار تغالب رونا دي فوا اكدي كريم سلاين كي دي بيجي دو غلط بلا devant les recruteurs, devant la caméra, et tu se mets à te comporter devant tout. En bas, et là l'autocritique est mise en place d'une stratégie meilleure. L'autocritique, ما ولاشيت on n'avance pas. C'est-à-dire, ولا شويه كي نخدم ما تخسر غير أكمل لا نخدم نسخسر لو سول ونسخسر راه زوين نخدم معاه ستادير ما بغيت تسخسر راه سي با بينا كنت كومونسا نخدم يبان بلا تولع اي غير باسكو تخدم ريان دي تو فوالا دونك لوتوكريتيك الا قتنسعو الا كواكرانا ذا شي قال لنا سافا الا قاتلنا ريغلي ماشي كنذا نشتاقينا نسى اون سوسيتي هي كاين نزها ديك تعرفت ولا تاكل لا بياس تياترال بوينات محمد فلاق اللي يهضر في الناس في لي بروفيرب غوارافن ندي لي بروفيرب يتشورن لي بروفيرب يهضرون في سيفونيلت يا ربي رزقني ولا كاع اتيوثك هذيك السلق القاعه يدير داك واحد 7 ولا 8 لي بروفيرب يسعى وارابل تخلق تكون عطله فيها خير فوالا نكون اذا نكون نو مي سيدنا سي ان اكزومبل نخدم كرا الحوايج نكون استقبالي سي باراي مون قرا ثموتي منا مون خدم راه مون نتوري لي كونفيرونسيي راه يهضرنا في لي رياليتي بس غير اخسبوجين انا قيم كان كاين لا استقبالي سي باراي استقبالي ديني مثوعظر يوفوس تغزض تاكي سي لا بير دي هيبوكريسيا تسمع يعني نورمال هضروا انت لا افوس متوعظر تغزض سوزني يسحفظ يمشيروا على هيبوكريت وي طبعا كان هذا خدع توجور واقينا كان الزرا ما يغفلنا لا وي سي سا الجدود دي قضي مي ايغا سي باسكو يا ليبوك سا الحاجه ايتيفال مي يسيري ورث ما راك تعيشها ليبوك جو سي با كومبيان تعيشها صوره لي مانييرنيس انا كنزي تعس الحوايج ننوغ كذيا ولا نمتقلال كان يعني انك جاميه تخدم ساعه دوت ذو الجاريك ما يسعى تمكحل ما يسعى طوموبيل ما يسعى شنو ثلاثه نيدا شوز ثلاثه اين كاكني دينا قبل كني ايمان هي تسمع الا قاديلي غير بوكريت ما تسمع غار باسكو فوالا الا قلق الزب المومون يسعينا لاعب الطوموبيلات ويسعينا راينات
Et voilà, il y a des dollars, ça ira parce que c'est automobile, une fois il de modèle ou le choix, oui. Voilà, c'est pour ça que dire, l'un des حوايج, par exemple, les conférences qu'on a sur le plan culturel, الغاشي نتحفظها ماشي راه ديفلوبينا ماشي من l'autocritique. Bon, information, là sur le plan général, là sur le plan local. Général, à Macadamia, tu peux déjà, il faut apprendre les choses de l'association. Comme on est dans une association, il faut apprendre l'association en détail un petit style. باش تخدم باش كومبوزي باش تلقى تيلي شوت البريزيدون التريزوري والناس باش تفونكسيوني باش تلقى هكا لي ديبا اي تو لي دروا د لوم اسنيس ندينا يوتي كنتويناث عاود اختي ديوتي كتجيو ليكول ينير الديريكتور ذا شو تبغى سني صغار مايو صغار إنك الديريكتور رانيش كاع ناس ندير المينيستير باللي كتشاور الشيخ زعما هذا الديبا امي كرا مليورين ليكول يعدا يفكي هاد لابارول لا بارول كل يوم شو دي هدا الناس نخدم هكا عاد نتقرض ناس نخدم بوركوا نخدم على لونسينيمون دي دروا د لونغ ليكول ايوا خوزا يديروا خزار ويضصا ويقم ويوقل ويصرفق وزرا كامل اي غار سي باسكو اقشيشه مشطوح مري لي بزي انشتات تحفظ راس شو اللي دروا ينس تحفظ راس بلي جا درمي ما يعدد اللعب في يعدد ماشي ضربي حتى درمي يعدد اللعب ذوك الكثره سوا دروا كيوث سوا دروا كي هذه اللي فلاك النيه اللعب امشي من انت وين يخدم هناك نجا درمي اللي خديم يسعى صالير بوا شتيني زكا ذكرت تفضل وسن الطبيب وسن الفلاح كيك شوز كوم سا كيف يكون سي دي سيتويان ايسي نكون نتوالي نتوالي جدرمي وسنا كي دار جدرمي هذا ارثور دايوغ الوغ لا لي دروا د لوم سي دي زيكزامبل كان باش نعدي لا لايسيتي التصن فيه مال لا لايسيتي الا تنفهم تري بيان دي شوز تصيك تغلط نفتش من قلنا لي فوس ديفينيسيون لي فليو سوسيو يجي ماركان كتصل لي فليو باغ اكزومبل يجي نزمر اثن نيتوديي لي كونفيرونس قلنا اكسيتيرا لي زيكسبوزيسيون يسا تحفظ الغاشي اللي كتفغني لا دروغ كتفغني tout ce qui est alcool, etc. La santé, pourquoi pas la santé du bébé par rapport aux femmes qui élèvent. Les modèles, surtout, il a un exemple de modèle de village et exemple à suivre. Il a regardé l'histoire, les villages, même les villages du monde entier, soit la France, les villages dans les villages des pays voisins, s'améliorer, des exemples, surtout des pays développés, les villages, etc. Pourquoi ne pas suivre l'exemple de l'Aïbadamigadagina? Voilà. Il est un peu plus approfondi. ولا هي الحاجه تستركع كنديرنا مرات خمركا تصعد une vision beaucoup plus globale. Bon, le local, et تسمى l'information locale, les statistiques vous regardez les statistiques كاين j'aimerais bien les citoyens نحدون تسعون les statistiques le village, le nombre d'habitants, nombre de foyers, par âge, par sexe, par régularisé, des personnes régularisées, des retraités, des graves malades, des handicapés, etc. Soit le village, soit il a ما تنساو ذاك فوالا ذاك الحوايج زاد كمكيلات يسهل تبروبوزي